ہیلو کرو۔ السلام علیکم جی، امید کرنے ہاں جی سارے ٹھیک ہوسو جی۔ میں عاصم حسین، تساں تکنے ہو پے جی دیسی کشمیر۔ اج جناب تکی سکنے ہو موسم بڑا سوہنا جیا موسم ہے، دھپ شپ نکلی ہے بریڈ فورڈ وچ۔ تے ذرا کیمرہ مین تساں کی دسنا ہوئے، ویو دسی سارا کہ اتنا پیارا موسم ہے اج اتھے نا۔ جناب، اج بڑی سپیشل جی ویڈیو بنان لگے ہاں تساں واسطے۔ تے جیڑے اساں نے بھین بھرا، اج کل پاکستان وچ بڑا رولا پیا جناب، ہر بندے نی کوشش ہے کہ انگلینڈ پہنچن۔ تے جیڑا ورک پرمٹ، سکل ورک ویزا ہوئے، اس نے جی کچھ دوستاں ریکویسٹ کیتی سی جس نال جی اس نے بارے چ ویڈیو بناؤ کہ او کافی بندیاں نال فراڈ ہوئی رہیا ہوئے۔ انہاں جیڑے ورک ویزے انگلینڈ واسطے کھلے ہن، اس نے مطابق اساں معلومات کیتی اگے پچھے۔ تے اس نے جناب سب تو زیادہ جیڑے ورکر آئی رہے ہن جی، ہیلتھ کیئر واسطے آئی رہے ہن۔ تے اے سکل ویزے ہن، انہاں چ ہور وی ہن، کئی بیکریاں نے کم، فیکٹریاں نے کم ہن، گوشتاں نے، کسائیاں نے کم وی ہن، لیکن سب تو زیادہ جیڑے ہن اے ہیلتھ کیئر وچ آئی رہے۔ جس طرح کہ تساں پتہ اس نے سب تو زیادہ ساڑیاں جیڑیاں لیڈیز نے، او وی آئی رہیاں ہن، تے جوان مرد وی سارے وی اس کمے وچ آئی رہے ہن۔ لیکن اے لگنا کم بڑا آسان ہے، لیکن اتھے اچھو اے کافی زیادہ مشکل ہے، کوئی اتنا آسان کم نہیں ہے۔ لیکن سب تو زیادہ جیڑا فی الحال اے مسئلہ بنتے ہن، جیڑے بندے اساں نے پاکستانوں 20,000، 25,000، 30,000 پاؤنڈ تک دئی تے اچھنے ہن، انہاں نال اتھے اچھی فراڈ ہونا ہوئے، انہاں کی آخنے جی اگلے ہفتے کم شروع ہوسی، مہینے بعد شروع ہوسی، 2 مہینے بعد شروع ہوسی، تے بعد وچ آخنے اساں کول کم آئی کونی ہے، کیونکہ او کمپنیاں کیونکہ فراڈ ہوندیاں سن، نویاں رجسٹر ہوئیاں سن کم، تے او پھر بندے اتھے اچھی کھجل ہونے۔ اسیں کتنے بندیاں نال اساں نی ملاقات ہوئی ہے کہ جیڑے اس فراڈ وچ انہاں کی وی ملوث ہوئے، تے انہاں لوکاں اتھاں اساں نال رابطہ کیتا، او بڑے تنگ ہن اتھے۔ تے اساں ایہہ آخنے آں جیڑے بھین بھرا پاکستان اچھنے ہو، پہلے صحیح چیک اپ کرو، اپنے فیملی کول پتہ کری گھنو کہ جیڑی ہیلتھ کیئر آلے تساں بلائی رہے نے، اے پرانی رجسٹر ہے یا نویں کمپنی رجسٹر ہے۔ لیکن کچھ بندے تساں جیڑا آخنے جی تساں کدرے وی کم کری سکنے ہو، کسے ہور جگہ تساں کم نہ کری سکنے۔ صرف اس نے چ اے ہے، تساں اگر ہیلتھ کیئر وچ آئے ہو، او اوپن ہے، تساں ہیلتھ کیئر نے کسے ہور شعبے وچ تساں کم اپلائی کری تے انہاں نال کم کری سکنے ہو، لیکن او وی ہیلتھ کیئر ہی ہونا چاہیے نا۔ اے نہیں ہے کہ تساں اگر ہیلتھ کیئر نے چ آئے ہو تے تساں آخو جی اساں ٹیک اوے پر کم کرساں یا کوئی ہور ریسٹورنٹ وچ کم کرساں، تساں بالکل نہ کری سکنے۔ اس تے بڑا زیادہ جرمانہ وی ہے۔ اگر کوئی بندیاں اے وی آخیا جی اساں انہاں نے، جنہاں اساں نال فراڈ کیتا، انہاں نے لفظ ہوم آفس جاساں، ہوم آفس کچھ نہیں کری سکنا، کیونکہ تساں اپنی مرضی نال پیسے دے تے آئے ہو، کیونکہ کوئی وی ویزا ہوم آفس نہیں آخنا کہ پیسے دے تے تساں ویزا گھنو۔ تے تساں کیا کرسن، او زیادہ سے زیادہ تساں کی واپس ڈیپورٹ کری اوڑسن، جیڑی تساں رقم لائی ہے، او ساری تساں نی ضائع ہوئی جاسی۔ تے اس وجہ تو آخنے آں کوشش کرو کہ معلومات ساری گھنی تے اچھو اتھے۔ تے دوا تساں بانا چاہنے آں، جیڑے بندے مثال ہے، او بندے اوپن کم کری سکنے۔ اگر تساں وائف نا ہیلتھ کیئر نا ویزا لوایا ہوئے، تے اگر تساں بچیاں نا تے ہسبینڈ نا نال فری ویزا لگنا ہوئے، تے او جیڑا ہسبینڈ ہے نا، او اتھے 40 گھنٹے کم کری سکنا ہوئے، جیڑا مرضی او اتھے کم لوڑے، او کم کری سکنا ہوئے۔ صرف اس وچ اے فرق ہے۔ تے جیڑا باقی ہے نا، تساں جیڑے کمے واسطے آئے ہو، صرف تساں اوہی کم کری سکنے ہو۔ تے امید کرنے آں تساں ساڑے بھین بھراواں کی اساں نی اے جیڑی اساں تساں معلومات دتی ہے، اے انفارمیشن تساں نے کم آسی۔ اگر کوئی ہور معلومات چاہیے ہے، تساں کمنٹ باکس وچ جائی تے اساں کی میسج کری سکنے ہو۔ تے اساں کوشش کرساں تساں جیڑا کوئی وجہ ہے، اس نا اساں مسئلہ تساں کی بائی سکاں۔ تے عاصم حسین کی دیو اجازت، اللہ حافظ۔